السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل سرائیکی سنگت پرو تے ایندے نال میزبان میں ساجد ارمانی۔ ناظرین، اڄ دی ویڈیو ہے سرائیکی صحبت دے اُتے کہ کیڑھے طریقے نال پکیندی ہے، کیڑھے طریقے نال بݨیندی ہے۔ ناظرین، ایں ویڈیو دے وچ تہاکوں اساں دیسی صحبت بݨاوݨ دا طریقہ ݙسے۔ جی ناظرین، تاں ہݨ شروع کرنے اڄ دی زبردست ویڈیو۔ ساریاں کول پہلے تساں وصل چھوٹے چھوٹے ٹکڑے کر گھنݨن، جیکوں اردو زبان وچ پیاز آہدن۔ اوندے بعد ٹماٹر چھوٹے چھوٹے ٹکڑے کر گھنݨن تے اوندے بعد گوشت دے وی چھوٹے چھوٹے ٹکڑے کر کے رکھ ݙیوݨن۔ ایندے بعد گرم مصالحہ، تھوم تے دھاݨیاں سکے، انہاں کوں وی اچھی طرح مل گھنݨے۔ تے اوندے بعد گھیو دا پا کہیں برتن اچ سٹ کے تے اوندے اچ پیاز سٹ ݙیوݨی ہے۔ ایکوں اچھی طرح بھا دے اُتے پکاوݨے، اتنے تک پکاوݨے کہ اے بالکل وصل پیاز بالکل لال تھی ونڄے۔ اوندے بعد ٹماٹر سٹ ݙیو، اوندے وچ نمک وی سٹ ݙیو تے اوکوں تھوڑی دیر کیتے پکݨ ݙیو۔ اوندے بعد اوندے گوشت سٹ ݙیو تے ہک گلاس پاݨی دا وی لا ݙیو۔ وچ مرچاں وی سٹ ݙیو۔ ایکوں کم از کم اتنے تک پکاوݨے جے تک گوشت ڳل نہ ونڄے۔ اوندے بعد جیلے گوشت ڳل ونڄے بالکل اور بالکل تیار تھی ونڄے تاں اوندے اچ اپݨے بندیاں دے مطابق پاݨی وی لا ݙیو۔ پاݨی چنڳی طرح جیلے پک ونڄے، اوکوں چیک کرو، جیلے صحیح طرح تے پک ونڄے، اوکوں لہا گھنو تلے۔ روٹی دے چھوٹے چھوٹے ٹکڑے کر کے کہیں برتن وݙے دے وچ، جیکوں اساں سرائیکی زبان وچ تھال آہدے ہیں، اوندے وچ تھوڑا پاݨی صحبت آلا پا گھنو۔ اوندے بعد او چھوٹے تھئے ہوئے ٹکڑے روٹی دے او وی سٹ ݙیو۔ اوندے بعد اتوں تھوڑا جیہاں، تھوڑا تھوڑا پاݨی ساری روٹی دے اُتے سٹ ݙیو۔ تھوڑا تھوڑا پاݨی سٹ کے تے ایندے نال ہی سرائیکی صحبت تیار۔ ایندے نال ہی ساجد ارمانی کوں اجازت، اللہ دی امان۔